ኢልሙዲን ኢስላማዊ ስቱዲዮ። السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. تكبرتهم دموت إن شاء الله تعالى. القول الجلي في حل ألفاظ مختصر عبد الله الحرري قد تنكف الملكة لله تعالى. قال المؤلف رحمه الله: فصل في شروط الاقتداء. تكتل يمسكت مسفرتوችን ገለጻ የሚደረግበት ክፍል ነው። ويجب ግዴታ ነው على كل من صلى በሚሰግድ ሰው ሁሉ ላይ مقتديا بغيره ሌላውን ተከትሎ في جمعة أو غيرها جمعة ይሁን ሌላ واجب ይሆንበታል። سبعة أمور ሰባት ነገሮች أحدها የመጀመሪያዋ ألا يتقدم المأموم على إمامه في الموقف ተከታዩ ማእሙሙ ከኢማሙ በመቆሚያ ቦታው እንዳይቀደም ألا يتقدم المأموم على إمامه في الموقف أي في المكان الذي بزابوتا يقف فيه بميقوم بتبوتا لا يقدمه ولا تبطل مساواته كل مهنات بلاش فيه بموقف لي لكن تكره نجرين كرهنا مهنه. وألا يتقدم على إمامه في تكبيرة الإحرام بإحرام تكبيرات شولي ما هنم تكتايو كأسجد لا يقدمه. فيجب تأخير جميع تكبيرة المأموم يتكتايو تكبيرة مولو بمولو مزجيت هلبت عن جميع تكبيرة الإمام كإمام تكبيرة التكالي مالسنا. بل تبطل المقارنة يلكنم كل إحرام مدرجات شاب بالأسفل أي تمنع من الانعقاد متاثر بالأسفل كالكلال إذا كانت في الإحرام بإحرام هنا كل هونت. وتكره المقارنة في غيره أي في غير الإحرام كإحرام وتبالغ من الأفعال كسراوت كلاند مغوازاتቸውና መስገዳቸው كراهنا ميهونو. وتفوت بها فضيلة الجماعة በዚሁ እኩል ሆነውም በመስገዳቸው ከኢህራም ውጭ ባለ ላይ የጀማዓን ምን እንዳያጠፋል إلا التأمين أي قول آمين عقب الفاتحة كفاتحة መጨረሻ ላይ آمين የሚለው ቃል ሲቀር ያማ ከሆነ فيسن للمأموم لتكتاي سنة يهونل أن يقارن الإمام فيه السجاد بالسلاي أكل عند أمين مالتها مالسنا. ويحرم أهون محرما على المأموم لتكتاي لي تقدمه على الإمام إمام مقدم بركن فعلي تام ملوبه هنا درجتاوي عند مأذن لمثال كأن ركع ثم اعتدل تكتايو فاتحان ጨርሶ ሩኩዕ አድርጎ ቀጥ አለ والإمام لم يركع بعده إمام ገና ሩኩዕ አላደረገም። ولا تبطل الصلاة بذلك በዚህ በአንድ ማዕዘን በመቀደም አያበላሽም። وتبطل تبلاشالች بالتقدم على الإمام بركنين فعليين متواليين طويلين ኢማሙን በሁለት ማዕዘን فعليين በድርጊት በአካል የሚሰሩ متواليين يتكتاتلو يهونا طويلين رجاجم يهونو أو طويل وقصير وياندو أجر هونو أندو رجم بلا عذر يالا من المكنيات بلا عذر يالا من المكنيات يهنن قدر رقيب بلا الشل. ده بالسالي كأن يركع المأموم ويعتدل ويهوي للسجود مأموم تكتايو فاتحان جرسو ركوع درجة كتالا ورسجود وردا والإمام بعد قائم السجاج كان عندك ومسال ما نسمع يهب الأسفل. وكذا يبطل الصلاة التأخر أي تأخر المأموم عنه أي عن الإمام بهما أهنم مأموم تكتايو ودوها لم يزجيك هنا عنه كإمام بهما بهلت مأذن أي بركنين فعليين فأكل بمسر هلت مأذناتوش متواليين طويلين رجاج من يتكتاتل بونوت لي أو طويل وقصير ويدما عنده أجر عنده رجم كهنا أو طويل وقصير وعنده أجر هنا عنده رجم كهنا إذا كان ذلك يامنجر كهنا بغير عذر يلا من المكنيات كهنا ما لسنو يلا من المكنيات كهنا ما لسنو. فمثلا كأن رفع الإمام رأسه من الركوع كأن رفع الإمام رأسه من الركوع إمام
راسن أنسا كركوع واعتدل قتل وبدأ بالهي للسجود ولا سجود مورد جمرة والمأموم بعد قائم لم يركع تكتايو እስካሁን ድረስ እንደቆመ ነው ሩኩዕ እንኳን አላደረገም ቢላ ዑዝርን ያለ ምንም ምክንያት ከሆነ ይሄንን የዘገየበት ምክንያት በጠለ ሶላቱሁ ሶላቱ ይበላሻል ማለት ነው وتبطل صلاته ايضا አሁን ሶላቱ ይበላሻል بتاخر المأموم عن الامام مأموم كامام ወደ ኋላ የሚዘገይ ከሆነ بأكثر من 3 أركان طويلة ረጃጅም በሆኑ ከ3 አርካን በበዛ ከሩኩዕ ወስጁደይን ሩኩዕና ሁለት ስጁድ አድርጎ ኢማሙ እስከሚጨርስ ባለው ተከታዩ ገና ቆሞ ከሆነ ይበላሻል ማለት ነው ولو كان تأخره لعذر በዚህ ረጃጅም በሆነ ከ3 በላይ ያልነው መዘግየት እንኳን በምክንያት ቢሆን ለምሳሌ ከቡጢ ቂራአቲ ለልፋቲሐቲ ፋቲሃን ሲቀራ ቂራአቱ በጣም የሚዘገየው ሆኖ እንደተፈጥሮ ነው እዚህ ጋር በወስዋስ ሳይሆን በተፈጥሮ ደረጃ በሚቀራበት ሰዓት ላይ እያዘገመ ነው የሚቀራ በዛ እንኳን ቢሆን በጣም ከበዛ ሁለት እንጂ ከ3 በላይ ከሆነ ያበላሻል ነው فلو تأخر المأموم عن الإمام مأموم كإمام ወደ ኋላ የሚዘገይ ከሆነ لإتمام قراءة الفاتحة مثلا ለምሳሌ ፋቲሃን ቂራአን ለመጨረስ حتى فرغ الإمام إمام እስከሚጨርስ ባለው من الركوع والسجودين كركوعنا كهول السجودات فجلس للتشهد أو قام للركعة التي بعدها كذا ኢማሙ ይሄን ከጨረሰ በኋላ ወይ ሊቀመጥ ነው ለአትህያቱ ወይም ሊቆም ነው አይደለ ስለዚህ ተቀመጠ ለአትህያቱ ወይም ተነሳ ለሚቀጥለው ረካዓ ማለት ነው الركعة التي بعدها እንደዚህ ያክል ርቀት ካለው ተረከል مأموم فورا ترتيب نفسه ያሉ ተከታዩ የራሱን ቅደም ተከተል በፍጥነት ይተውና ووافق الإمام ኢማሙን የግጠመው فيما هو فيه ባለበት ቦታ ላይ واتى بركعه بعد سلام امامه امام ከሰላመተ በኋላ ያለፈውን ተነስቶ ያመጣል ማለት ነው ደግማለሁ ባጭሩ ምንድነው ከኋላ የሚከተለው ግለሰብ ወደ ኋላ ዘገየ ኢማሙ ምን እስከሚሆን ድረስ ነው ፋቲሃን ጨርሶ ሩኩዕ አድርጎ ተነስቶ ሁለት ስጁድን እስከሚጨርስ ባለው ወይ ለተህያ ወይ ወደ ቂያም ነውና ጉዞ እዛ ከደረሰ ተከታዩ ገና ፋቲሃ እየቀራሳለ ነው ምን ያደርግ ነው የራሱን ተርቲብ የራሱን ቅራአት ሁሉ በሙሉ ይተውና ኢማሙን ይግጠም ከዛ በኋላ ወአታ በረካዓተን ረካዓ ያመጣል بعد سلام ኢማሙ ከሰላመተ በኋላ لفواتها عليه ያው ስላለፈው ማለት ነው فإن لم يتابعه ما يكتلوا ما كهنا واستمر كزغي كቆየና ከቀጠለ على ترتيب نفسه በራሱ ተርቲብ ላይ የሚዘገይ ከሆነ በጦለ ሶላቱ ተበላሻለች ማለት ነው واما ان اتمها اي الفاتحه قبل ذلك كذه بستفيت كሶስት አርካን ከመፈጸሙ በስተፊት ፋቲሃን ማጨርሶ ከሆነ اي قبل ان يسبقه الامام ከመቅደሙ በስተፊት ያክثر በበዛ من 3 اركان طويله ረጃጅም በሆኑ በሶስት አርካኖች اي قبل أن يتلبس الإمام كما قبض بستفيت بالركن الرابع ودى أراتينيو مأذن كما الشقاقروا بستفيت فاتحا ما ميجرسك هنا ماشا المأموم تكتايو يقتل ويميقوز على ترتيب نفسه براسو ترتيب لاي ما اسمه وثانيها هلتينيو أن يعلم المأموم تكتايو موقع بانتقالات إمامه إمام انقسكاسي يا إمام انقسكاسي موقع لبت የሚያውቀው አንደኛ ቢሩእየት الامام ኢማሙን በማየት ይሆናል او بعض المأمومين ወይም ከፊል ተከታዮችን በማየት ይሆናል ممن يرى المأموم ممن يرى الامام ኢማሙን ከሚያይ ማለት ነው ممن يرى الامام ኢማሙን ከሚያዩ ተከታዮችን او بسماع صوت الامام او المبلغ ወይም ደግሞ ተከታዮችን በማየት ባይሆን حتى የኢማሙን ድምጽ በመስማት ወይም ደግሞ የአድራሽ ሙበሊግ ማለት ምንድነው መሐከል ላይ الله أكبر سمع الله لمن حمده يالا ኢማሙ እንቅስቃሴ ከኋላ ላለ ሰው የሚያደርስና የሚያስተላልፍ ነው በዛም ቢሆን ይወቅ ነው وثالثها ሶስተኛው أن يجتمع أي المأموم والإمام ተከታዩና አሰጋጁ መሰባሰብ አለባቸው في مسجد በመስጂድ ውስጥ ማለት ነው
ወኢን በዑደት المسافة بينهما በመካከላቸው እንኳን እርቀቱ በጣም ቢበዛም بأكثر በበረከተ من 300 ذراع ከ300 ክንድ ማለት ነው። ከመስጂድ ውስጥ ከሆነ መካከላቸው ምንም ሶፍ ሳይኖር በተከታዩና በአሰጋጁ መካከል ከ300 ክንድ እንኳን በላይም ቢሆን መስጂድ ውስጥ መስካሉ ድረስ ይሄ ምንም ችግር የለባቸውም። ደግማለሁ መስጂድ ውስጥ ተከታዩና አሰጋጅ ምንም ያክል ቢራራቁ ከመካከል ሶፍ ሳይኖር በጣም ቢራራቁም እንኳን ይሄ ምንም ችግር የለውም። ከመስጂድ ውጭ ባለ ግን በመካከላቸው ክፍተት እስከ 300 ክንድ እንጂ ከዚህ በላይ የሚጨምር ከሆነ ያበላሻል። ይሄን ይነግሩን ነው። ወኢላ እንደዚህ ማካል ሆኑ አይ ቢአንካና የሚሆኑ ከሆነ ኻሪጀል መስጂድ ከመስጂድ ውጭ ባለማ ከሆኑ ففي مسافة 300 ذراع يدوية تقريبا ቀረብ አድርገን 300 ክንድ ድረስ ቢራራቁ ችግር የለውም። እዚህ ከበዛ ግን አይቻልም። فإن كان المأمومون صفوفا ተከታዮች ግን በርካታ ሶፎችን ሰርተው ከሆነ ሙተታቢዐተን የተከታተለ የሆነ ማለት ነው። ወሽቱሪጦ መስፈርት ነው አላ ተዚድ المسافة بين المأموم والصف الذي قبله በአሰጋጁና ወይም በተከታዩና ከኋላው ባለው ሶፍ መካከል ያለው ክፍተት ላይሆን መስፈርት ይሆናል። على 300 ذراع ከ300 ክንድ በዛ እንዳይጨምር ከዚህ ማለት ነው። ይገባነው ቅድም ነበር ያልነው በአሰጋጁና በተከታዩ። አሁን ደግሞ ከአንድ ሶፍ እስከ አንድ ሶፍ ድረስ ያለው ማለት ነው። ከአንድ ሶፍ እስከ አንድ ሶፍ ድረስ ያለው እርቀት መሳፋ ከ300 ክንድ በላይ እንዳይጨምር ወኢን በለገ ቢደርስም እንኳን ማለት ነው ማ በይነል ኢማሚ ወልማእሙሚ ፈራሲኽ በተከታዩና በኢማም መካከል በጣም ራቅ ያለ መሳፋ እንኳን ቢሆን መርሐባ። ወራቢዑሃ አራተኛዋ አላ የሑለ ላይገባ ነው ፊ ኻሪጅል መስጂድ ከመስጂድ ውጭ ባለ ላይ በይነሁማ አይል ኢማሚ ወልማእሙሚ በተከታዩና በአሰጋጁ መካከል መግባት የለበትም። ሓኢሉን ግርዶሽ የምነዑ ለሲጥራቀ አይድ ምሩረ ማለፍን የሚከለክል የሆነ ኢለል ኢማም ወደ አሰጋጁ ከጅዳሪን በግዳ መካከላቸው እንዳይገባ አው ባቢን ሙግለቂን ወይም የተቆለፈ በር አው ሓኢል ወይ ደግሞ ግርዶሽ የምነዑ ሩእየተ ማየትን የሚከለክል የሆነ ለምሳሌ ከባቢ መርዱዲን መለስ የተደረገን በርን ይመስል ይሄ ከመስጂድ ውጭ ባለ ላይ በዚህ አይነት ግርዶሽ እንዳይከለሉ። ከመስጂድ ውስጥ ከሆኑ ግን ይሄም ቢሆን መስፈርት አይሆንም ማለት ነው። ወኻሚሱሃ አምስተኛው አየተዋፈቀ ሊገጥም ነው ነظሙ ሶላተይሂማ የሶላታቸው ስርዓት አይል ኢማሚ ወልማእሙም የተከታዩና ያሰጋጁ ወዛሊክ ያም ደግሞ ቢአየተፊቃ ሊገጥሙ ነው ፊል አፍዓል ዛሂራ በግልጽ በሚሰሩ ስራ ወኢን እክተለፋ ቢለያዩም እንኳን ዓደደን ወንየተን በረካው ቁጥርና በንያ አንዱ ቀዷ ዙሁር አንዱ በወቅቱ የሚሰገድ ዓሱር እንኳን ቢሆንም ይሄ ችግር የለውም ነው። فلا تصح አይቻልም ቁድወቱ ሙሰሊ الفرض كظهر ዋጅብ የሚሰግድ ሰው መከተሉ እንደ ዙሁር ያለ مثلا خلف مصلي صلاة الجنازة የሞተ ሰው ሶላት ላይ የሚሰገደው ሰጋጅን እንዳይከተል ለምን ቢባል لعدم اتفاقهما ስለማይስማማ ስለማይገጥም في النظم በሶላት ስርዓት ላይ ይሄኛው ሩኩዕም የለ ስጁድም የለውም የጀናዛው ማለት ነው። ይሄኛው ግን ስላለው አብሮ ሊሄድ አይችልምና ማለት ነው። ወሳዲሱሃ ስድስተኛው አላ يخالف المأموم ተከታዩ እንዳይጋጭ الامام አሰጋጁን في سنة በሱና ተፈሑሽ المخالفة فيها በዛ ላይ መጋጨቱ በጣም የሚያስጠላ ጸያፍ በሆነበት ላይ وذلك ያም ደግሞ فعلا በመስራት ሊሆን ይችላል። ለምሳሌ ከተሸሁድ الأول የመጀመሪያውን ተህያን ይመስል አይጀሉሲህ ከለሱ ከተቀመጠ ኢማሙ ሲነሳ ተከታዩ ካልቀራሁት አለ ቢአን ተረከው الامام አሰጋጁ ይተውን ይመስል وفعله المأموم ተከታዩ ግን ሰራው فتبطل صلاته بذلك በዚህ ላይ ሶላቱ ይበላሽ። ወተርከን በመተውም ሊሆን ይችላል። ለምሳሌ
ከሱጁድ ሰህዊ የእርሳና ስጁድን ይመስል ኢማሙ እየሰራው ተከታዩ ተወው ቢአን ፈዐለሁ الإمام ኢማሙ ይሰራውን ይመስል ወተረከሁ المأموم ተከታዩ ግን ተወው ይሄን ያበላሻል بخلاف ما لا تفحش المخالفة فيه መለያየቱ ጸያፍ ያልሆነው ሲቀር ያ ከሆነ ለምሳሌ ከጅልሰት الاستراحة የኢስቲራሃ መቀመጥ አንድ ሰው ሁለት ስጁድን ከጨረሰ በኋላ ሊነሳ ሲል የተወሰነ እንደዚህ ብሎ ትንሽ ረጋ ብሎ የሚነሳው አለ በዚህ ቢለያዩ فإنها لا تبطل እሷ ከሆነች ተበላሽም وسابعها ሰባተኛው أينوي المأموم الاقتداء ተከታዩ መከተልን መንየት አለበት أو الاتمام بالإمام أو الجماعة وصلي فرض الظهر جماعة وصلي فرض الظهر ائتماما وصلي فرض الظهر اقتداء بلو منيت اللبتنا مع التحرم كإحرام وقامارس أي مع تكبيرة الإحرام نعم كإحرام تكبيرك في الجمعة بجمعنا والمعادة بمدقمنا والمجموعة للمطر لزناب مكنيات يمسبسب صلاة الله والمنظورة جماعة لمسكر يتسالوا صلاة الله በእነኚህ ላይ ኢህራም ሲያደርግ ኡሰሊ ፈርድ الظهر ካለ በኋላ መእሙመን ጀማዓተን ወይም ኢቅቲዳአን የሚለውን መነየት ግዴታ ነው ከኢህራሙ ጋር አሁን ካልናቸው ውጭ ባሉት ከሆነ ግን ሁለት አይነት ቦታዎች አሉ ከሁለት ባንዱ ይችላል ይንገሩ ምን አሉ ወአየኑ የذلك ያንን መከተልን ተከታዩ ይነይት قبل المتابعة للإمام ኢማሙን ከመከተሉ በስተፊት ለምሳሌ አክል ማለት ነው ኢህራም አደረገን አብረን ፋቲሃን ጨረሰን እሱን ቀራ ከዛ በኋላ ወደ ሩኩዕ ሲወርድ ልከተለው ስል እኔም ተከታይ ነኝ የሚለውን መነየት ይቻላል ከኢህራሙ ጋር ባይሆን ማለት ነው ከኢህራሙ ጋር ባይሆን ሊከተለው ሲል ሁለተኛ ወጡል الانتظار له መጠበቁ ሳይረዝም እኔ ፋቲሃን ቀርቼ ምቀራውን ቀርቼ ቆምኩኝ ማንን ጥበቃ ከፊት ለፊት የሚያሰግደውን ሰው ማለት ነው እሱን በመጠበቅ ጊዜው ከመርዘም በስተፊት ተከታይነቴን በቀልቤና በልቤ ማምጣት አለብኝ ነው ኢህራሙ ጋራ ቢነየት ይሄ ኸይር ነው ይቻላል ወይ ደግሞ ይሻላል መልካም ነው እሱ አይደለ ግን ኢህራሙ ጋር መነየት ያልፈለገ ሰው ካለ ከነኚህ አማራጭ አንዱን መጠቀም ይችላል ማለት ነው ወለው بعد ተክቢራ መጣላችሁ ከተክቢራ እንኳን በኋላ ቢሆን ይያለ ነው ማለት ተክቢራ ካደረክ እንኳን በኋላ ቢሆን ሶላት ላይ ሆነ መከተል መነየት በቀልብህ ማስቀመጥ በሚለው ማለት ነው بغيرها أي المذكورات فهذا كتكسنتو كجمعة كميدقم بزناب كاللو ميسبسبنا يتسالو كالناتشو مالسنو فإن تابعهم يكتلك هنا بعد انتظار طويل رجم متبق كتبك أبو هلا بلا نية اقتداء مكتل سينيتك هنا بطل الصلاة وصلاة بالسنات أنت وأما إن انتظره يمتبك وما كهنا ولم يتابعه قنال تكتلهم أو تابعه مصادفة لما قطعمي تكتلوا بغير قصد يلا من فلاغوتو أو تابعه قصدا ويمدقمون بفلاغوت تكتلوا نقرقن من غير انتظار طويل رجم هنا متبقى سيطبقوا هنا لم تبطل بنزهم قطعميوش أي بلاش شبتهم على اسمه ويجب واجب هنا على الإمام السجاج لي نية الإمامة إماما ملو منيت في الجمعة بجمعة لنا والمعادة بمدقم صلاة لي وكل ما تشترط له الجماعة جمعا مسفرت بميه نبت كله في تكبيرة الإحرام بإحرام تكبير لي مالت أصلي فرض الجمعة كالبوها لا إماما يبل وتسن سنة يهونال نية الإمامة إماما السجاج هني يميلو منيت سنانو في غيرهما أي الجمعة والمعادة ونحوهما الجمعة لنا بمدقمنا كالنفس المجبال لي سنانو ليحوز ياغن زندا فضيلة الجماعة جمعوا من دام الاسلام والصلاة المعادة يمتدقم صلاة بلو مالتها هي الصلاة التي يأتيهن التم صلاة نت يصليها الشخص سوي مسجداته هنا جماعة بجماعة مرة ثانية لو قلنا زي ما قلنا بيسجدون يبتسمون جماعة هون دم مرقم فلقة مالتنا
بعد أن كان كهونا بوهلا قرصوا لها كسجرت بوهلا قبلوا بفيت يدمو قدم مسل جماعة بجماعة مهن أو منفردة ويدمو يبتشا ذكان وجه الله يردكن هذا والله أعلم وأحكم علم الدين إسلامي ستوديو